بیت انیائے میتگا ایلازر نامیں مردے ناجوڑ ات۔ بیت انیا مریم و آئی ءِ گوہار مرتائے میتگ ات۔ مریم ہما ات کہ ہداوندیں عیسائے پادی عطر پر مشتاں۔ و گوں وتی موداں ہشکی کرتنت۔ انوں آئی ءِ برات ایلازر ناجوڑ ات۔ آئی ءِ گوہاراں پہ عیسایا کلوہ کرت، او ہداوند، تئی دوست نادراہ انت۔ وہدے عیسایا اے ہبر اشکت، گوشتی، اے نادراہی آئی ءَ دیم پہ مرکا نہ بارت، پہ ہدائے شان و شوکتا یک نشانیے بیت، تانکہ ہدائے چک ہم چہ اے راہا پہ مزنی و شوکت برسیت۔ عیسایا مرتا و آئی ءِ گوہار و ایلازر دوست بوتنت۔ وہدے چہ ایلازرئے ناجوڑیا سہیگ بوت، دگہ دو روچ ہما جاہا کہ داشتگتی مہتل بوت۔ گڑا گوں مریداں گوشتی، بیایت، پدا دیم پہ یہودیہا برویں۔ مریداں گوشت، او استاد، اے ہبرا دیر نگوستگ کہ یہودیاں لوٹت ترا سنگسار بکننت۔ پدا ہمودا روگا لوٹئے؟ عیسایا پسو دات، روچئے رژنائی 12 ساہت نہ انت؟ کسے کہ روچا راہ ءَ روت، نہ لکشیت و ٹگل ءَ نہ وارت، چیا کہ جہان ءِ رژنائی ءَ گندیت۔ بلے اگاں کسے شپا راہ بروت، لکشیت، چیا کہ آئی ءَ ہچ رژنائی دیما نیست۔ اے ہبران و رند عیسایا گوشت، مئے دوستیں ایلازر وپتگ، بلے من رواں و آئی ءَ پاد کناں۔ مریداں گوشت، او ہداوند، اگاں واب ایں، الما دراہ بیت۔ عیسایا آئی ءِ مرک ءِ باروا ہبر کرت۔ بلے آیاں ہیال کرت کہ ایلازر انچش وپتہ و واب انت۔ آ وہدی عیسایا سرکچ داتاں کہ ایلازر مرتگ۔ نوں پہ شمئیگی شادمان آں کہ اودا نبوتگاں، پہ چے کہ نوں باور کرت کنیت۔ بیایت، آئی ءِ گورا رویں۔ توما کہ آئش جاڑو نامینتگ ات، گوں آدگہ مریداں گوشتی، بیایت، ما ہم برویں و گوں آئی ءَ ہور بمریں۔ وہدے عیسا اودا اتک و رست، سہیگ بوت چار روچ انت کہ ایلازر کبر کنگ بوتہ۔ بیت انیا تاں اورشلیم ءَ کساس 3 کلومیتر انت۔ بازیں یہودیے مرتا و مریم ءِ کرا پہ آیانی برات ءِ پرسا آتکگ ات۔ وہدے مرتا سہیگ بوت کہ عیسا پیداک انت، آئی ءِ پیشوازیا شت، بلے مریم منت۔ مرتایا گوں عیسایا گوشت، او ہداوند، اگاں تو ادا بوتینے، منی برات نمرتگا۔ بلے انگت زاناں، ہر چیز کہ تو چہ ہدایا بلوٹئے ترا دنت۔ عیسایا گوشت، تئی برات پدا زندگ بیت۔ مرتایا گوشت، من زاناں کہ آہر زمانا زندگ بیت۔ عیسایا گوشت، من زندمان و آہرت آں۔ اگاں کسے منی سرا ایمان بیاریت، توری بمیریت، پدا ہم زندگ بیت۔ ہر کس کہ زندگ انت و منی سرا باور کنت، ہچبر نمیریت۔ اے ہبرا باور کنئے؟ مرتایا گوشت، ہئو منی ہداوند، منا باور انت کہ تو مسیح ئے، ہدائے ہما چک ئے کہ بائدیں اے جہانا بئیت۔ چہ اے گپانی گوشگا و رند، مرتا شت و وتی گوہار مریمے توار کرت و پہ ہلوتی گوشتی۔ استاد آتکگ و ترا لوٹیت۔ وہدے مریما اے اشکت، ہما دمانا چست بوت و عیسائے کرا شت۔ عیسا انگت آ میتگا نرستگ ات و ہمودا ات کہ مرتا آئیئے گندگا شتگ ات۔ ہما یہودی کہ مریمئے لوگا اتاں و آئیا تسلا دئیگا اتاں، وہدے دیستش کہ آ پہ اشتاپی پاد آتکگ و چہ لوگا در آیگا انت، آئیئے رندا کپتاں۔ گوں وت گوشتش، بلکیں پہ گریوگا کبرئے سرا روت۔ بلہ مریم ہمودا شت و سر بوت کہ عیسا اودا ات و آ دیستی۔ نوں عیسائے پاداں کپت و گوشتی، او ہداوند! اگن تو ادا بوتینے، منی برات نمرتگا۔ وہدے عیسایا مریم گوں آ یہودیاں کہ آئیئے ہمراہ اتاں گریوان دیست، چہ دلا آہی کشت و سک پدرد بوت۔ گوشتی، شما ایلازر کجا کبر کرتگ؟ گوشتیش، او ہداوند، بیا و بچار۔ چہ عیسائے چماں ارس رتکاں۔ یہودی گوشگا اتاں، بچارێت، چیکدر دوستی بوتہ۔ چہ آیاں لہتینا گوشت، اے مرد کہ کورئے چمی بینا کرتنت، ایلازری چہ مرکا رکینت نکرت؟ رندا، عیسا انچش کہ چہ دلا آہ کشگا ات، کبرئے سرا آتک۔ کبر یک گارے ات کہ ڈوکے آییئے دپا ایر ات۔ عیسایا گوشت، ڈوکا دور کنێت۔ ایلازرئے گہار مرتایا گوشت، او واجہ، آییئے مرکا چار روچ گوستہ و بو کنت۔ عیسایا پسئو دات، من نگوشت اگن ترا ایمان ببیت، ہدائے شان و شئوکتا گندئے؟ گڑا ڈوکش چہ کبرئے دپا دور کرت۔ عیسایا آسمانئے نیمگا چارت و گوشتی، او پت، تئیی شگرا گراں کہ منی ہبر ات اشکت۔ من زانت کہ تئو مدام منی ہبرا گوش دارئے، بلہ اے ہبر اوں پہ آ مردمان گوشت کہ ادا اوشتاتگ انت، تان باور بکننت کہ تئو منا روان داتگ۔ چہ اے ہبران و رند، عیسایا گوں برزیں توارے گوانک جت، ایلازر، در کپ! He came out. His hands and feet wrapped in grave clothes. ہما مردگ کہ دست و پادی کپنا اتاں و دیمی دزمالیا پوشتگ ات، ڈنا در اتک۔ عیسایا گوشت، آییا پچ کنێت، بلێتی کہ روت۔ مریمئے گورا آتکگیں بازیں یہودیاں وہدے عیسائے اے کار دیست، آییئے سرا ایمانش آورت۔ بلہ لہتیں پریسیانی کرا شت و عیسائے کرتگیں کارئے ہالش برت و سر کرت۔ مزنیں دینی پیشوا و پریسیاں وتی سروکانی دیوانئے باسک لوٹتاں و گوشتش، ما چے کنگا ایں؟ اے مرد بازیں معجزہ و اجبتیں نشانی پیش دارگا ایں۔ اگاں آییا ہمے ڈولا یلہ بدییں، سجہیں آییئے سرا باور کننت۔ آ وہدی رومیا کاینت و مئے کئوم و مزنیں پرستشگاہا گرنت۔ چہ آیاں کیاپا نامیں مردیا کہ آ سالا مستریں دینی پیشوا ات، گوشت، شما چہ بن و بیہا چیزے نزانێت۔ نزانێت کہ پہ شما سرجمیں کئومئے تباہیئے بدلا شرتر ہمش انت کہ کئومئے جاہا یک مردمے بمریت۔ اے گپ آییا وتسر نگوشت، چیا کہ آ سالا کیاپا مستریں دینی پیشوا ات۔ آییا پیشگویی کرت کہ عیسا باید انت پہ کئوما بمریت۔ تہنا پہ آ کئوما نہ، پہ ہدائے سجہیں شنگ و شانگیں چکاں، تاں آیاں یکجاہ و یکراہ بکن۔ چہ آ روچا و رند، آییئے کشگئے بند و بستش بنگیج کرت۔ چہ اد و رند، دگہ برے عیسایا وتا یہودیانی نیاما زاہر نکرت۔ گیابانئے نزیکا، اپرائیم نامیں شہریا گوں وتی مریداں شت و نشت۔ یہودیانی سرگوزئے ائید نزیک ات و بازیں مردمے چہ ملکئے سجہیں ہند و دمگاں اورشلیما آتکگ ات کہ چہ ائیدا پیسر پاکیزگیئے رسمان پورا بکننت۔ آ عیسائے جست و پرسا اتاں و مزنیں پرستشگاہا گوں یکدگرا گوشگا اتاں، باریں اے ائیدا نئیت؟ شما چے گوشێت؟ بلے مزنیں دینی پیشوایاں و پریسیاں حکم کرتگ ات، ہر کسے کہ بزانت عیسیٰ کجا انت، ہال بدنت، تاں آئی ءَ دستگیر بکننت۔ چہ سرگوز ءِ ائیدا 6 روچ پیسر، عیسیٰ بیت عنیایا شت کہ ایلازر ءِ لوگ ہمودا ات۔ ہما ایلازر کہ چہ مردگاں زندگ کرتگ اتی۔ آیاں پہ عیسایا شامے جوڑ کرتگ ات۔ مرتایا ہزمت کرت و ایلازر گوں مہماناں عیسائے کشا پرزونگ ءِ سرا نشتگ ات۔ The table with Jesus. آ وہدی مریما نیم تاسیئے کساسا سنبلے گہتر و گرانبہائیں عطر آورت۔ عیسائے پاداں پر مشت و پاد گوں وتی مود و ملگوراں ہشک کرتنت۔ عطرئے وشیں بو آ لوگئے ہر کنڈا تالان بوت۔ ہمے وہدا یہودا اسکریوتیا کہ چہ عیسائے مریدان ات و پہ ہمے زوتاں عیسائے دروہگی و دژمنانی دستا دئیگی ات، گوشت، پرچا اے عطر پہ 300 دینارا بہا نبوت و زر گریب و نیزگاراں دئیگ نبوتاں؟ آئیا اے ہبر پہ بزگیں مردمانی گمواریا نگوشت، پمیشکا گوشتی کہ آ وت عیسائے رمبئے کلیتدار ات و دزے ات۔ آئیا ہر وہد چہ زرتورگا چیزے پہ وتا زرت۔ عیسایا گوشت، مریمئے کارا کار مدارێت، آئیا اے روگن پہ منی کبر کنگئے تئیاریا اێر کرتگانت۔ گریب و نیزگار مدام شمئے کرا ہست، بلہ من ہر وہد گۆن شما گۆن نہآن۔ چہ یہودیاں بازینیا وہدے اشکت کہ عیسیٰ اودا انت، تہنا عیسائے دیدارا نیاتکنت۔ ایلازرئے گندگا ہم آتکنت کہ زندگ بوتگ ات۔ پمیشکا مزنیں دینی پیشوایاں ایلازرئے کوشئے شور ہم برت، چیا کہ آئیئے سئوبا بازیں یہودیے چہ آیاں پر ترتگ ات و عیسائے سرا باورمند بوتگ ات۔ اے دگہ روچا مزنیں رمبے کہ پہ ائیدا آتکگ ات، وہدے زانتش عیسیٰ اورشلیمئے راہا انت، گوں مچانی سرسبزیں پیش و تکاں پہ عیسائے پیشوازیا در آتک۔ کوکارش کرت، ہوشیانا! اسرائیلئے بادشاہا مبارک بات کہ پہ ہداوندئے ناما کیت۔ عیسایا کرگیں ہرے در گیتک و آئیا سوار بوت، انچش کہ ہدائے پاکیں کتاب گوشیت، او سہیونئے جنک، نوں مترس، تئی بادشاہ کرگیں ہریئے پشتا نشتگ و پیداک انت۔ اولا اے چیزانی مکسد پہ مریداں پکا نہ ات، بلہ رندا کہ عیسیٰ پہ وتی مزنی و شوکتا رست، مرید یات و ترانگا کپتنت کہ اے چیز آئیئے بارئوا نبیسگ بوتگ ات و مردماں ہم گوں آئیا انچش کرت۔ وہدے عیسایا ایلازر تئوار جت و چہ کبرا زندگ در آورت، بازینے ہمودا ات۔ آیاں پہ وتی دیستگین و اشکتگیناں شاہدیا دات۔ آ مزنیں رمب پہ اے ہاترا عیسائے پیشوازیا آتکگ ات کہ اشکتگ اتش، عیسایا اے معجزہ و اجبتیں نشانی ظاہر کرتگ۔ پریسیاں گوں یکدگرا گوشت، بچارێت، ما شما ہچ نکنگا ایں، سجہیں دنیا آئیئے راہا انت۔ گوں اے مردماں کہ ائیدئے روچاں پہ پرستشا اورشلیما آتکگ اتنت، لہتیں یونانی ہم گون ات۔ آ پیلیپسئے کرا آتکنت۔ پیلیپس جلیلئے شہر بیت سیدائے مردمے ات۔ گوں آئیا گوشتش، واجہ، ما لوٹیں عیسایا بگندیں۔ پیلیپس شت و اے ہبری گوں اندریاسا گوشت۔ آ دوئیں شتاں و عیسایش ہال دات۔ عیسایا آیانی پسئوا گوشت، آ وہد آتکگ کہ انسانئے چک پہ وتی شان و شوکتا برسیت۔ الم بزانێت، اگن گندمئے دانگ ہاکئے چیرا مروت و ممیریت، ہچبر چہ یک دانگیا گیشترا نبیت۔ بلہ اگن کل ببیت، بازیں دانگی کاریت۔ ہر کسا کہ وتی زند دوست انت، آئیا باہینیت۔ و ہر کس کہ اے جہانا چہ وتی زندا سر گوزیت، آ وتی ساہ و جانا رکینیت و پہ نمیرانیں زندا سر بیت۔ اگن کسے لوٹیت منی ہزمتا بکنت، باید انت منی رندگیریا بکنت۔ ہر جاہ کہ من آں، منی ہزمتکار ہمودا گوں من انت و اگن کسے منی ہزمتا کنت، منی پت آئیا وشنام کنت۔ انوں منی دل بے تاہیر و جلاجوش انت، چے بگوشاں؟ باریں بگوشاں، او منی پت، منا چہ اے ساہتا برکین؟ ناں، ہبر اش انت کہ منی آیگئے مراد و مکسد ہمے وہد و دمان بوتہ۔ So that I might go through this hour of suffering. او پت، وتی ناما مزنی و شوکت بدے۔ ہمے وہدا برزیں توارے چہ آسمانا رست کہ گوشتی، شان و مزنی اوں داتگ و انگت ہم دیاں۔ رمبے مردم کہ اودا اوشتاتگ ات، گوں اے توارئے اشکنگا گوشگا لگتنت، گرندئے توار ات۔ آ دگرانا گوشت، پرشتگیا گوں آئیا گپ کرت۔ ایسایا گوشت، اے توار پہ من نہ، پہ شمئیگی اتک۔ انوں اے جہانئے دادرسیئے وہد انت و جہانئے نالاہکیں سردار شیطان ڈنا در کنگ بیت۔ وہدے چہ زمینا چست کنگ باں، سجہیں مردماں وتی نیمگا کشاں۔ ایسایا اے ہبر پہ ہما ڈولیں مرکیا گوشت کہ آئیئے انتظار و ودارا ات۔ مردماں درائینت، شریعت گوشیت کہ مسیح تاں ابد گوں ما مانیت۔ گڑا تو چون گوشئے کہ انسانئے چک چست کنگ بیت؟ انسانئے اے چک کئے انت؟ ایسایا گوشت، تہنا یک گونڈیں وہدیا رژنائی گوں شما گون انت۔ تاں وہدے کہ اے رژنائی گوں شما گون انت، گام جنان دیما برویت۔ چوش مبیت کہ تہاروکی شمئے سرا بالادست ببیت و شمارا پروش بدنت۔ کسے کہ تہاروکیا راہ روت، نزانت کجا روت۔ تانکہ شمارا رژنائی گون انت، رژنئے سرا ایمان بیاریت کہ رژنائیئے چک ببیت۔ ایسایا اے گوشت و چہ آیانی نیاما شت و چیراندیم بوت۔ گوں ایسائے اے بازیں معجزہ و عجبتیں نشانیاں انگت ہم آیاں ایمان نیاورت، تانکہ اشعیا نبیئے ہبر پورہ و سرجم ببیت کہ آئیا گوشتگ ات، او ہداوند، مئے کلو کئیا باور کرتگ و ہداوندئے واک و قدرت پہ کئیا ظاہر بوتگ؟ گڑا آیاں باور کرت نہ کرت، چیا کہ اشعیایا ہنگت ہم گوشتگ ات، آیانی چمی کور و دلی سک مہر کرتگ انت، تاں گوں چماں مگندنت، گوں دلاں سرکچ مورنت و دیم پہ من پر مترنت، تانکہ آیاں دراہ بکناں۔ اشعیایا ایسائے مزنی و شوکت دیست، پمشکا آئیئے بارئوا اے ہبری کرت۔ انگت ہم یہودیانی بازیں سروکاں ایمان آورت۔ بلہ چہ ہمے ترسا کہ پریسی آیاں چہ کنیسہ و پرستشگاہاں در مکننت، نامش نگپت۔ چیا کہ آیاں انسانئے داتگیں عزت و ستا چہ ہدائے داتگیں عزت و ستایا گیشتر دوست بوت۔ گڑا ایسایا گوں برزیں توارے گوشت، ہرکس منی سرا باور بکنت، نہ تہنا منی سرا، منی رہ دیوکئے سرا ہم باور کنت۔ ہرکس منا گندیت، منی رہ دئیوکا ہم گندیت۔ من اے جہانئے آتکگیں رژنائی آں، تاں ہرکس کہ منی سرا باور بکنت، تہاروکیا ممانیت۔ بلہ اگن کسے منی ہبراں بشکنت و آیانی سرا کار مکنت، انگت ہم من آئیئے بارئوا شئور و ہکمے نبراں۔ چیا کہ من پہ جہانئے مئیاریگ کنگا نیاتکگاں، پہ جہانئے رکینگا آتکگاں۔ شئور بروکے ہست، تاں ہرکس کہ منا چہ وت بسندیت و منی ہبراں ممنیت، آئیا مئیاریگ بکنت۔ منی گوشتگیں گپ و ہبر جست و پرسئے روچا آییا مئیاریگ کننت، چیا کہ من وتسر گپ و ہبر نکرتگ۔ ہما پتا کہ منا رئوان داتگ، ہکمی کرتگ کہ چے بگوشان و چون ہبر بکنان۔ زانان کہ آییئے ہکم و پرمان نمیرانیں زندے۔ اے چیزان کہ من گوشان، ہما چیزان کہ پتا منا گوشتگانت۔ سرگوزئے ائیدا یک و دو روچ پش کپتگ ات۔ ایسایا زانت، آییئے ہما ساہت و دمان آتکگ کہ بایدیں اے جہانا یلہ بدن و پتئے کرا بروت۔ آییا وتی مرید اے جہانا مہر داتگ اتنت و تان وتی عمرئے آہری دمانا پہ دل دوست داشتنت۔ And he loved them to the very end. شامئے وہد ات و شیتانا چہ پیشا شمونئے چک یہودا اسکریوتیئے دل آشوپینتگ ات کہ ایسایا بدروہیت و دژمنانی دستا بدنت۔ ایسایا زانت کہ پتا سجہیں چیز چکئے دستا داتگانت۔ چک چہ ہدائے نیمگا آتکگ و ہماییئے کرا روت۔ چہ پرزونگئے سرا پاد آتک، کباہے کری اشت و لانکیگے سرینا بستی۔ نوں دستشودے زرتی، مریدانی پادی ششتنت و گوں ہما لانکیگا ہشک کرتنت۔ And dry them with the towel around his waist. وہدے شمون پترسئے باریگ رست، آییا گوشت، او ہداوند، تو منی پاداں شودگ لوٹئے؟ ایسایا پسئو ترینت، انوں تو نزانئے من چے کناں، رندا سرکچ ورئے۔ پترسا گوشت، من ہچبر نیلاں تو منی پاداں بشودئے۔ ایسایا گوشت، اگن ترا مشوداں، چہ من ترا ہچ ونڈ و بہرے نرسیت۔ شمون پترسا گوشت، او واجہ، اگن چشیں، تہنا منی پاداں نہ، منی سر و دستاں ہم بشود۔ ایسایا گوشت، ہما کسا کہ پاکشودی کرتگ، آییا ابید چہ پاداں دگہ ہچ ششت و شودئے حاجت نیست۔ آ سرا تاں پادا سپا و سلہ انت۔ شما پاک ات، بلہ سجہین نہ۔ چیا کہ ایسایا زانت کئے آییا دروہیت۔ پمیشکا گوشتی، شمئے رمبئے تہا سجہین پاک نہ انت۔ سجہینانی پادانی شودگا رند، وتی کباہی گورا کرت و پرزونگئے سرا نشت و گوشتی، شما زانێت من پہ شما چی کرت؟ شما منا استاد و ہداوند زانێت و توار کنێت و راست ہم گوشێت، من ہما آں۔ اگن من شمئے ہداوند و استاد آں و شمئے پادوں ششتگاں، شما ہم بایدیں یک دگرئے پاداں بشودێت۔ من شمارا مثالے پیش کرت، تاں ہما ڈولا کہ من گوں شما کرت، شما ہم بکنێت۔ شمارا راستین گوشاں، ہچ گلام چہ وتی واجہا و ہچ کاسد چہ وتی رہ دئیوکا مستر نہ انت۔ نوں کہ شما اشیا زانێت، بہتاور ات اگن کاری ببندێت۔ اے چیزاں کہ گوشاں، پہ شما سجہیناں نہ آں، آ کہ من گچین کرتگاں، آیاناں زاناں و پجاہ کاراں۔ بلہ پاکیں کتابئے اے پیشگوئی بایدیں سرجم ببیت، آ کس کہ گوں من ہمکاسگ ات، منی بدواہ انت و منی دیما اوشتاتگ۔ انوں چہ اے کارا پیسر شمارا گوشاں کہ وہدے چش بیت، گڑا بزانێت کہ من ہما آں۔ باور کنێت، ہرکس ہماییا کہ من روان داتگ وش اتک بکنت و شرپ بدنت، بزان منا شرپی داتگ و ہرکس منا شرپ بدنت، بزان منی رہ دئیوکی شرپ داتگ۔ وہدے ایسایا اے گوشت، چہ روح و درونا سک پدرد بوت و گوں پکائی گوشتی، باور کنێت، چہ شما یکے منا دروہیت و دژمنانی دستا دنت۔ مریدان نزانت کئی باروا اے ہبرا گوشگا انت و گوں شک و شبہ یک دگرش چارت۔ چہ مریدان یکے کہ ایسایا باز دوست ات، آییئے کرا نشتگ ات۔ پمیشکا شمون پترسا ہما مرید اشارہ کرت کہ واجہا جست بکنت، باریں کئی باروا گپ کنگا انت۔ گڑا آ مرید نزیکتر کنزت و چہ ایسایا جستی کرت، او ہداوند، آ کئے انت؟ ایسایا پسئو دات، آ ہما انت کہ من چنڈے نان کاسگا پر جناں و آییا دئیاں۔ گڑا نانی پر جت و شمون اسکریوتیئے چک یہودایارا داتی۔ انچش کہ یہودایا لنکہ دستا کرت، شیطان آییئے پوستا پترت۔ نوں ایسایا گوں آییا گوشت، زوت کن، ہر کارے کہ ترا کنگی انت بکن۔ بلے چہ پرزونگئے سرئے نشتگیں مردماں ہچ کسا نزانت کہ گوں اے ہبرا آییئے مکسد چی انت۔ لہتینا گمان کرت، پہ اے ہاترا کہ یہودا زرتورگئے زمہ وار انت، ایسا آییا گوشیت کہ بروت و ہرچی پہ ائیدا پکار انت بگیپت یا نیزگاراں چیزے بدنت۔ انچش کہ یہودایا لنکہ زرت، ڈنا در کپت۔ شپ ات۔ یہودا کہ در کپت، ایسایا گوشت، انسانئے چک پہ مزنی و شوکت سر بوت۔ ہدایا ہم چہ آییئے نیمگا شوکت رست۔ اگن ہدایا چہ آییئے نیمگا شوکت رستگ، ہدا ہم آییا مزنیا دنت و اے مزنی و شوکت ہم ہمے زوتی بنگیج بیت۔ And he will do so at once. او منی چکاں! انگت تاں گونڈیں وہدیا گوں شما گون آں۔ رندا منی شوہازا گردێت، ہما ڈئولا کہ گوں یہودیاں گوشتوں، گوں شما ہم گوشاں۔ آ جاہا کہ من رئواں، شما آتک نکنێت۔ شمارا نوکیں حکمے دئیاں۔ یک دگرا دوست بدارێت، انچش کہ من شمارا دوست داشتگ، شما ہم یک دومیا دوست بدارێت۔ اگن گوں یک دگرا مہر بکنێت، گڑا سجہین زاننت کہ منی مرید اێت۔ شمون پترسا گوشت، او ہداوند، کجا رئوئے؟ ایسایا پسئو دات، انچیں جاگہے رئواں کہ تئو انوں گوں من آتک نکنئے، بلے رندترا کائے۔ پترسا گوشت، او ہداوند، انوں پہ چی گوں تئو آتک نکناں؟ من وتی ساہا پہ تئو ندر کناں۔ ایسایا گوشت، باریں، تئو پہ من وتی ساہئے ندر کنگا تئیار ائے؟ باور کن، چہ کروس بانگا پیسر سے رندا منی پجاہ آرگا انکار کنئے و نمنئے۔ شمئے دل نگران و بے تاہیر مبیت۔ ہدائے سرا باور کنێت، پہ من ہم ایمان بیارێت۔ منی پتئے لوگا بازیں بانے ہست۔ اگن اے ڈئول مبوتیں، شمارا گوشتوں، من رئواں، تاں پہ شما جاگہے تئیار کناں۔ بلے نوں اگن من پہ شمئے جاگہئے تئیار کنگا رئواں، پدا کایاں و شمارا گوں وتا براں، تاں شما ہم ہمودا گوں من یکجاہ ببیت۔ شما زانیت کہ من کجا رواں و راہا ہم بلد ات۔ تومایا گوشت، او ہداوند، ما نزانیں تو کجا روئے، گڑا راہا چون بزانیں؟ ایسایا گوشت، راہ من آں، راستی و زند بکشوک ہم من آں۔ ہچکس بے من پتئے کرا آتک نکنت۔ اگن شما منا بزانتیں، منی پت و ہم زانت۔ بلہ چہ اد و رند شما آییا زانیت و آ دیستگ و۔ پیلیپسا گوں آییا گوشت، او ہداوند، پتا مارا پیش بدار، پہ ما ہمے بس انت۔ ایسایا گوشت، او پیلیپس، اے بازیں وہدا من گوں شما ہمراہ آں و تو انگت منا نزانئے؟ ہرکسا کہ منا دیستگ، منی پتی ہم دیستگ۔ گڑا چون گوشئے، پتا مارا پیش بدار؟ باور نکنئے کہ من پتئے ارواہ و جبینا آں و پت منیگا؟ اے ہبراں کہ گوں شما گوشاں، منی نہ آں۔ ہما پتئیگ آں کہ منی جسم و جانا انت، ہما انت کہ اے کاران کنت۔ منی اے ہبرا بمنیت کہ من پتئے جبینا آں و پت منیگا۔ اگن باور نکنیت، ہما کارانی سرا ایمان بیاریت کہ شما چہ من دیستگ آں۔ باور کنیت، ہرکس کہ منی سرا ایمان بیاریت، ہرچی کہ من کناں، آ ہم کرت کنت۔ مستریں کار ہم کنت، چیا کہ من پتئے کرا رواں و ہرچی کہ پہ منی ناما بلوٹیت، آ واہگا سرجم کناں، تانکہ چک وتی پتا شان و شوکت بدنت۔ اگن چیزے پہ منی ناما بلوٹیت، پہ شما سرجم و تیار کناں۔ اگن شما منا دوست داریت، منی حکما ہم پہ دل و جان منیت۔ گڑا من وت چہ پتا لوٹاں و آ شمارا دگہ پشت و پناہے دنت کہ مدام شمئے نیاما بمانیت۔ بزاں اے راستیئے ہما روح انت کہ جہان اشیا منت نکنت، چیا کہ نگندیت و پجہیا نیاریت۔ بلہ شما اشیا پجاہ کاریت، چیا کہ شمئے کرا مانیت و شمئے دل و درونا بیت۔ شمارا یتیم و چورو نکناں، شمئے کرا پر تراں۔ کمے وہدیا رند جہان دگہ برے منا نگندیت، بلہ شما منا گندیت۔ من زندگ آں، پمیشکا شما ہم زندگ مانیت۔ آ روچا زانیت کہ من پتئے ارواہ و جبینا آں و شما منیگا و من شمئیگا۔ آ کسا کہ منی حکم گون انت و آ حکمانی سرا کار کنت، ہما منا دوست داریت۔ آ کہ منا دوست داریت، آ منی پتا ہم دوست بیت۔ منا ہم آ دوست بیت و وتا پہ آییا پدر کناں۔ یہودا اسکریوتیا نہ، آ دومی یہودایا جست کرت، او ہداوند، پہ چے وتا پہ ما پدر کنئے، بلہ پہ جہانا نکنئے؟ ایسایا پسو ترینت، آ کس کہ منا دوست داریت، ہما ہبرانی سرا کار کنت کہ من گوشتگ انت و آ ہم منی پتا دوست بیت۔ من و پت آییئے کرا رویں و گوں آییا مانیں۔ آ کس کہ منا دوست نداریت، منی ہبرانی سرا کار نکنت۔ اے ہبراں کہ شما چہ منا اشکنیت، منی نہ انت۔ ہما پتئیگ انت کہ منا راہی داتگ۔ اے ہبروں ہما وہدا گوشتنت کہ انگت شمئے نیاما آں۔ بلہ شمئے پشت و پناہ ہما پاکیں روح انت کہ پتی پہ منی ناما روان کنت۔ آ سجہیں چیزاں شمارا سوج دنت۔ ہما ہبر کہ من گوں شما گوشتگاں، شمارا آیانی یات و ترانگا پرینیت۔ من شمارا دلجمی و آسودگی دیاں۔ وتی آرامی و آسودگی شمارا بکشاں۔ جہانا اے واک و توان نیست، ہما آسودگی شمارا بدنت کہ من دیاں۔ نگران و دلتپرکہ مبیت۔ شما اشکت من گوشت کہ رواں، بلہ پدا شمئے کرا پر تراں۔ اگن من شمارا دوست بوتیناں، چہ اے ہبرا شادان بوتیت کہ من پتئے کرا رواں، چیا کہ پت چہ من مستر انت۔ پمیشکا چہ اے کارئے سرجم بئیگا پیسر گوشتوں کہ وہدے چش بیت، ایمان بیاریت۔ چہ اد و رند گوں شما باز ہبر نکناں، چیا کہ اے جہانئے نالائکیں سردار شیطان کیت۔ آییا منی سرا ہچ واک و زورے نیست۔ من بس ہما کاران کناں کہ پتا منا حکم کرتگ، تان جہان بزانت کہ منا پت دوست انت۔ پاد آیت، چہ ادا برویں۔